ہسپتال گئے ہو، ہاسپٹل وغیرہ تک کیا کچھ تاثرات ہیں تساں نے، کیا کچھ؟ ماشاءاللہ جی، میں نے پہلے بھی وزٹ کیا تھا الفلاح سوسائٹی ایسر کے زیر اہتمام، یہ پیچھے آپ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ علیہ وسلم۔ سب سے پہلے جتنی بھی ہماری پریویس کمیٹی ہے الفلاح سوسائٹی کی، سب کا میں شکریہ ادا کرتا ہوں اور انشاءاللہ پوری کوشش کروں گا کہ جو بھی مجھے ذمہ داری سونپی گئی ہے، ایمانداری کے ساتھ اور محنت کے ساتھ اس کو میں پائے تکمیل کروں گا۔ تو سب سے پہلے میں ہائر اتھارٹی گورنمنٹ کے جو ملک نثار صاحب ہیں، ہمارے پریزیڈنٹ عبدالقیوم صاحب، جو نئے منتخب صدر ہیں ہمارے چیئرمین برکت صاحب، میں سب کا شکریہ ادا کرتا ہوں اور چیئرمین برکت صاحب کو بھی مبارکباد پیش کرتا ہوں اور اس سے ریکویسٹ کرتا ہوں کہ اپنی سیٹ کے لیے وہ آئیں اور براجمان ہو جائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نثار صاحب، مہمان جتنے آئے ہو، جناب کا شکریہ، اور جتنے ممبر ہو، انشاءاللہ جو میرے پاس سوچیا تساں، انشاءاللہ میں رات دن بڑی محنت کرساں، انشاءاللہ میں اپنی دلی ماڑی خواہش ہے کہ میں کوشش کرساں۔ ساری پوری ٹیم نا شکریہ جناب نا۔ بھائی قیوم صاحب نے بہت محنت کیتی ہے، انشاءاللہ اساں بھی کوشش کرساں محنت کرنے دی۔ بقایا جڑا یو کے ڈی ٹیم ہے، انہاں نا بھی شکریہ جناب کرنا، انہاں بھی محنت کرساں، ساڑے نال پورا تعاون کرنے۔ تے انشاءاللہ جناب، اس طرح میں جناب سب ہمارے الفلاح ٹرسٹ ایسر کی جو پہلی باڈی تھی، جس میں صدر، نائب صدر، جنرل سیکرٹری، جتنے بھی ممبران تھے، اپنے اپنے عہدوں پر جنہوں نے احسن طریقے سے اپنے فرائض سر انجام دیے، ان سب کا شکریہ ادا کرتے ہیں۔ تو جو بھی اگر اپنے خیالات کا کوئی اظہار کرنا چاہے تو وہ ان کو ہم ویلکم کرتے ہیں۔ کیا صدر صاحب آنا چاہیں گے؟ صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ سب تو پہلا تو میں ملک نثار صاحب نا شکریہ ادا کرنا کہ انہاں کافی مصروفیات ترک کری تے اساں کول ٹائم دتا اساں کی۔ اس تو بعد جتنے بھی عہدیداران، انہاں کی بہت بہت دلی مبارک۔ تے امید کرساں کہ اس سوسائٹی واسطے، اس الفلاح سوسائٹی واسطے اپنا جتنا تجربہ ہے یا اپنی جتنی سوچ ہے، اس نے مطابق بہتر کرنے کی کوشش کرسن۔ اساں جتنا 3 سال واسطے، میں، اخلاق صاحب، ہور جتنی ماڑی ٹیم تھی، اساں کوشش کیتی ہے کہ اس کی بہتر کراں۔ اللہ نے فضل نال میں جس تک ماڑا اندازہ، شاید میں غلط ہی نہ ہواں، کہ سن 2000 وچ الفلاح سوسائٹی کی بنیاد رکھی گئی تھی یا شروع کیتا گیا سی۔ تے انہاں 24 سالاں چ ماڑی جڑی ذاتی سوچ ہے، انہاں 3 سالاں چ جتنا اخراجات، جتنے زیادہ پروجیکٹ بنے، پچھلیاں شاید 10 سالاں، 15 جتنے اس 3 سالاں چ اتنا کوئی ہور پروجیکٹ مکمل نہیں ہوئے۔ دو ایمبولینس پلس زچہ بچہ سینٹر، آخری مرحلے پر ہر چیز جتنا دن رات کوشش کیتی ہے، پھر بھی کرم کیتا تے ماڑے جتنے 3 سال ہن، کہ اللہ پاک خیر کرے تے تساں نی تعاون نال، تساں جتنی ماڑی نال کم کرنے سو، جنرل سیکرٹری، فنانس سیکرٹری، فلاں فلاں جتنے بھی عہدیداران ہے سن، انہاں نا پھر ایک باری شکریہ۔ تے جنہاں بندیاں نال اگر ماڑے کولوں 100 معاملات، بے شمار فنکشن ہونے رہے، اونچ نیچ گل ہونی رہی، انہاں کول میں معذرت کرتا۔ اور اے نہیں کہ میں معذرت زبانی آخنا لگا ہوا، انشاءاللہ دلوں ہے کہ میں امید ہے کہ وہ بھی آخر وچ بہتر اس طرح نہیں کوئی اس طرح نہیں کیتا، میں جو کیتا الفلاح واسطے کرنا تے ماڑی بھی ذہن آخنا سی کہ یہ بہتری ہے، اس واسطے کیتا۔ تو اور امید کرتا ایک بار پھر برکت ہے، امر ہے، ادریس ہے، یا ابرار ہے، یا ہور جڑے عہدیداران ہیں، وہ عمرے پر دو گئے، اللہ خیر کرے تو انشاءاللہ دو ترے دناں تک انہاں پر بھی امید ہے کہ اساں نالوں بہتر کرسن، اس ادارے کے اپر کھڑی کا جاسن، نیچے نہیں اچھنا۔ یہ ادارہ ہن پہلے والا 5 سال یا 8 سال والا پہلے نہیں کہ ایمبولینس ہے تو چلی رہی ہے تو بس ٹھیک ہے۔ اس ٹائم اساں کو اللہ پاک نے کرم نال تے عوام نے تعاون نال 4.5، 5 کروڑ روپے نے خالی اساں کول اثاثے، جڑے اساں اتھے کی اساں ایک طریقے نال اگر چلائی ہور نہ وی اگا ودھاں، لیکن اس کی اچھے طریقے نال چلائی سکے۔ اساں اس گراں علاقے چ یا دیہات علاقے رہی کے اساں اللہ پاک نے فضل نال تے لوکاں نے تعاون نال اساں بہت زیادہ کچھ کری رہے۔ انشاءاللہ اس کی مزید ہور بہتر بھی کرساں۔ میں امید اتنی رکھنا کہ جتنے نویں عہدیداران ہن، اللہ انہاں کی توفیق دے۔ اساں یعنی جو رہنمائی چاہیے، یعنی جس طرح بھی ہے، میں کم تو کم میں ہور اپنا آپ کرسن، میں 24 گھنٹے انہاں واسطے حاضر ہاں، انشاءاللہ کوشش کرساں۔ والسلام، اللہ خوش رکھے، اللہ سارے عزت دے۔ بیٹا رہنا وہ بہت بڑی اچیومنٹ ہے۔ چلیے آپ۔ ایمرجنسی تو کوئی نہیں۔ فرسٹ ایڈ۔ سیزیرین وغیرہ تو نہیں ہونا؟ سیزیرین تو نہیں ہونا؟ نارمل ڈلیوری۔ ڈاکٹر صاحب، مبارک ہو، یہ دعا ہے کسی دن آپ کی صحت مند رہے۔ ماشاءاللہ، ڈاکٹر صاحب، آپ ڈاکٹر صاحب کا بہت کافی محنت ہے، ماشاءاللہ۔ سر، یہیں سے ہیں آپ؟ جی سر، بہت اچھی۔ میرپور سے۔ کیا نام ہے آپ کا؟ حسیب۔ چلیے، ڈاکٹر صاحب، ملاقات ہوئی۔ یہ سمرا جی لیب ٹیکنیشن ہے۔ ہاجیرہ سے ہے یا ہاجیرہ سے۔ کہاں سے کیا ہوا ہے کورس آپ نے؟ میرپور سے کیا ہے۔ پیرامیڈیکل سے؟ جی۔ یہ CMT سے؟ نیو سٹی؟ جی، نیو سٹی۔ کیسا چل رہا ہے آپ کا؟ اچھا جی۔ ٹھیک ہے۔ کہ کتنا مریض ہے تساں؟ سر، ایک مارچ 1100 کوئی سی۔ پچھلے منتھ تو 1165 تھے نا، دن اور رات کی ڈال کے، تو ایمرجنسی وغیرہ ڈال کے تقریباً 1300 کچھ ہیں پچھلے منتھ کے۔ ایک ماہ۔ تو ٹیسٹ ڈیلی کے کتنے ہو جاتے ہیں؟ تقریباً 10 سے 15 تک ڈیلی کے ہو جاتے ہیں۔ یہ بھی فری آف کاسٹ ہے۔ ٹھیک ہے۔ سر، دعا کرنے ہیں۔ لیکن جڑا پے کر سکتا ہے، اس کو وہ تو کوشش کرنا۔ خیر سے؟ نہیں، بس ہم تھوڑا یہی دیکھنے آئے۔ ٹھیک ہے۔ الحمدللہ۔ آپ میرپور سے؟ جی، جی، میرپور سے۔ کب آپ نے کیا یہ؟ جوائن 8۔ 8۔ MBBS کہاں سے کیا؟ MBBS فاطمہ جناح میڈیکل یونیورسٹی لاہور سے۔ کتنا عرصہ ہو گیا؟ مجھے MBBS کیے ہوئے 2 سال ہو گئے، 1 سال ہاؤس جاب کیا اس کے بعد۔ تو یہاں پہ ٹھیک ہے یہ سسٹم، میڈیسن وغیرہ؟ جی، جی، سب کچھ ہیں یہاں پہ موجود جو آپ کو چاہیے؟ نہیں، نہیں، وہ میں ساتھ ساتھ بتاتی رہتی ہوں، جو جو میڈیسنز چاہیے ہوتی ہیں، منگوائی بھی ہیں انہوں نے، کافی ساری منگوا دی ہیں، تقریباً ایک دو رہ گئی ہوں گی، ورنہ ساری آ گئی ہیں۔ چلیں، اللہ پاک آپ کو اپنے کام میں کامیاب کرے، صحت دے، آپ دوسروں کو صحت دیں۔ یہ بڑا بڑا کام ہوندا ہے جی۔ سر، کوشش ہے، شکریہ۔ دعا کرنی ہے، اساں تے بہتر تو بہتر کریے۔ یعنی 25 تو 30 بندے کے بیٹھ جی ہاں۔ اوپر آئے بھی ادھر آئے جی۔ ان کو دوبارہ ایکسٹینشن کرنے واسطے نا، بیک سائیڈ تو اساں اس کی سیڑھی وغیرہ یا یہاں پر زیادہ اگر اساں اپنے پروجیکٹ وچ کوئی ایڈ کرنے ہو۔ سر، اس نی رینوویشن واسطے بھی اساں تقریباً 7 لاکھ روپیہ خرچ کیتا۔ ٹوٹل ایک، بلکہ دو ہو گیا، اگر جنریٹر ہی کہا، جنریٹر تے اساں کی اپنا ہی ہے، بیٹا ہی ہے سمجھو۔ جی ناظرین، تے اے چوہدری فرید صاحب ہوراں آیا، پودے آندے نے، توت آندا نے، شاہتوت وغیرہ، اور اس تو علاوہ بھی بوٹے جڑے نے، کافی چھاواں والے بوٹے نے، بڑے بڑے، بڑے بڑے درخت آندے نے، تکی سکنے ہو۔ ٹھیک۔ توت۔ اور اچھا لالے، اے دسو بھی اے بوٹے جڑے نے، اے چھاؤں والے ہیں یا پھلدار ہیں؟ چھاں والے، چھاں والے۔ چھاں والے، سارے چھاں والے۔ چھاں نی ضرورت ہے، آکسیجن نی ضرورت ہے، ٹھیک ہے۔ سب اے تکو نا، اے کتھا آئے ہوئے ہیں، ٹھیک ہے۔ ٹھیک۔ تے آکسیجن، میں آخنا بیماریاں ختم کیتیاں جان، ایک صاف ستھرا ایسر ہوئے، صاف ستھرا اپنا علاقہ ہوئے۔ ٹھیک ہے۔ او باقی تاں سارے ویسے اعلان کرنے نے۔ ٹھیک۔ پیرس بناساں، اساں پیرس تے نہ بنان گے، پر تھوڑا جہا چنگا ضرور پیرس نی نقل کری جوساں، ہے جی۔ نہ، نہ، تھوڑی بہت ہی ہو کوئی تے کرساں، اپنی تے پوری ایفرٹ چلو، لاساں نا۔ چلو، جتھے جتھے انشاءاللہ، انشاءاللہ اللہ پاک نے چاہیا تے پیرس بھی ضرور بنسی، تساں نی ہمت رہی تے۔ ماڑی ہمت پوری ہے۔ امبر سیکرٹری جنرل۔ ماشاءاللہ، صدر، ماشاءاللہ۔ ادریس وغیرہ جڑا۔ تاں امید کرساں کہ تساں اس کی ہور کامیاب کرسو۔ مزید ترقی۔ اچھا، اس توں علاوہ اسپیشلی جڑا نا، اے ایز اے پریزائیڈنگ آفیسر جناب نے نگرانی سارا پروسیس کروایا۔ اچھا، اچھا، اچھا۔ جی سر، تساں وزٹ وغیرہ کیتا الفلاح سوسائٹی نا، دفتر وی گئے ہو، ہاسپٹل وغیرہ وی تکے۔ کیا کچھ تاثرات ہیں تساں نے، کیا کچھ؟ ماشاءاللہ جی، میں نے پہلے بھی وزٹ کیا تھا الفلاح سوسائٹی ایسر کے زیر اہتمام، یہ پیچھے آپ کو سینٹر نظر آ رہا ہے، MCH سینٹر، زچہ بچہ سینٹر ہے۔ ماشاءاللہ سے اس وقت تو یہ زیر تعمیر تھا، آج میں دیکھ رہا ہوں کہ یہ مکمل طور پر کھڑا ہے اور ورکنگ حالت میں ہے۔ تو ماشاءاللہ اس علاقے کے لیے، اس علاقے کی خواتین کے لیے ماشاءاللہ سے بہت اچھا یہ الفلاح سوسائٹی ایسر نے کام کیا ہوا ہے۔ تو ایسی صورت میں کہ جب بہت ایمرجنسی ہو اور بچے کی جان کو بھی خطرہ ہو اور ماں کی جان کو بھی خطرہ ہو، تو قریب ترین یہ اس علاقے کے لیے بہت سہولت ہے۔ میرپور پہنچنے سے پہلے یہ ابتدائی طبی امداد ہے۔ ماشاءاللہ، میں مبارکباد دیتا ہوں اس تھینک یو، بہت شکریہ آپ کا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چوہدری برکت صاحب، مبارکاں ہون تساں کی۔ چوہدری صاحب، تساں نی ایکٹیویٹی تکی تے بڑا دل خوش ہونا، اپنے نیک کماں نی خاص کر تے۔ بس کوشش کری نا۔ تے تساں الفلاح سوسائٹی کی جنریٹر بھی دتا، اس نے پوری اساں کی فخر ہے۔ جڑا نا تکی رہے اساں بوٹے شوٹیاں نا کیا کچھ بس انشاءاللہ ایک کوشش کیتی ہے۔ فیض پور چ تساں تکیا ہوسی، انہاں گرین، کوئی فیض پور گرین نا شروع کیتا۔ بالکل، سننے اندر ہے بھی۔ کافی متاثر ہوئے ہیں اساں۔ تے انہاں کی نال اج کھڑیا سی ساری ٹیم کی۔ تے ساریاں تو چنگے بوٹے تے ساریاں تو بڑے بوٹے آندے نے۔ ٹھیک۔ تے اج پوری دیہاڑ اسے کمے پہ مشن سی اے۔ تے اچھا۔ چیئرمین ہوراں کی آخیا سی جلو، تے چیئرمین صاحب اج صدر بنی رہے سن۔ ٹھیک۔ تے اج پہلا دیہاڑا اے ساڑے نال نہیں گئے، ویسے راتی رکھنے نال۔ نہ، نہ، راتی دیہاڑی انہاں کی لائی رکھنے، کدرے نہ کدرے چھکی کھانے نے۔ اج نہیں کوئی ہتھ آئے نا۔ ٹھیک۔ اج صدارت دا بھی تے چوہدری صاحب، اے کتنے بوٹے تقریباً آئے نا؟ اج تقریباً کوئی 100 ک بوٹا آندا وے۔ ٹھیک۔ انشاءاللہ اللہ نی طرفوں خیر وے، تکساں اگے کتنے اگے ضرورت ہوسی۔ ٹھیک۔ توت ہے، تے کوئی چار پنج ہور بوٹیاں نے ناں سن بڑے مشکل مشکل۔ ٹھیک ہے۔ ہاں، تے او تھوڑے صحیح چنگے چنگے بوٹے سن، انہاں نے پتہ نہیں کیا ناں ہے صحیح۔ کیڑے کیڑے جیڑا نا جگہ لاسو؟ کوشش کرنے آں اتھوں ہو کے کالونی تھوں شروع کراں۔ ٹھیک۔ پلاکا جیاں جتھا بھی وے، باقی اک ہور گل ہے۔ جی۔ او جیڑا جیڑا بندہ اک گھر بوٹا لاسی، او ساڑے کول بوٹا کھڑی سکنا ہوئے۔ ٹھیک ہے۔ پر شرط اے ہے وے جیڑا بندہ لاسی، ضائع نہیں کرنا۔ لائی تے باقاعدہ ویڈیو یا فوٹو چھکی تے اگلے سال اساں سیم اسے ڈیٹا پر اگر او بوٹا کامیاب ہو جانا تاں اس کی خصوصی انعام بھی دتا جائے۔ ٹھیک ہے، بہت اچھی بات ہے۔ تکے کوئی جیڑا نا ساڑے تکنے سننے والے پیغام دیسو آخر پر۔ تکنے سننے واسطے انہاں چینل سبسکرائب کرو۔ ٹھیک ہے، تھوڑا جہا مشکل لفظ ہونا، ٹھیک ہے، تو پتہ ہے نا۔ لائک تے شیئر بھی کرو، ٹھیک ہے، بندے صحیح نے، محنت بھی کرنے، تے جے انہاں نی آمدن چ بھی کوئی تھوڑا کچھ اضافہ ہوا ہے۔ ہاں، بالکل۔ یہ محنت ہے، یہ روزی روزگار ہمیشہ کا آج کل۔ بس اللہ تعالیٰ برکت دے۔ آمین۔ تے برکت صاحب کی بہت بہت مبارک ہو۔ اللہ تعالیٰ چوہدری برکت صاحب ہوراں کی بھی جیڑا نا اے نواں عہدہ جیڑا سنبھالیا نے، اس نے پر چلنے نی مزید توفیق عطا فرمائے جی۔ اسے نال ہی چاہساں اجازت، تمام تکنے سننے والے کی واللہ رب نے۔